بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ او دومی موضوع منی دوستاں، سورۃ الفاتحہ یک شفائی۔ قرآن چونائی درستیں شفائی۔ اللہ سبحانہ و تعالی پرمانی، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ اللہ پرمانی گوشتے قرآن آیت شفاء آں مؤمنیں مردم، مسلمانیں مردمان واسطہ۔ و سورۃ الفاتحہ خاص کر۔ چی انچو صحیح مسلم حدیث اتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم لہتے صحابہ در کائنتے سپریا۔ ہمدا یک بازاری، کسانکے یک بازاری، یک میتگی بیتے، ہمشی کرا گوزنتے، مسافر باں، شدیگ باں، ہمے بازار رونتے، بازار مردمان واسطہ گوشم کہ ما شدیگیں، ما مسافریں، اگہ شما کرا ورگی چیزے ہستے مارا بدیے۔ اے میتگ مردم سکیں بہیلیں مردم باں، اشاں ہچ نہ دینتے صحابہ۔ صحابہ کرام رواں یک کرا چو جاگہے ننداں۔ ہمے وقتا اشانی ہمے بازار ء ہمے میتگ ء ماستر سردار، ہمے میتگ ء کہ سرداریں زیمے وارتے۔ گڑا اے کوشش کناں درو ڈولا دم جننتے وات تو علاج کناں، ہچ ڈولا فائدہ نہ بی۔ اے گڑا کایاں صحابہ کرام کرا۔ گوشتے شمارا چی کسے دم جنتیں، بیائے مئے بزاں ماستر، مئے بازار ء زیمہ وارتہ، شما کسے اگاں دمی بجنے۔ گڑا صحابہ فرمائیں گوشتہ، ما دمی نہ جنیں، ما ہنی اتکیں شدیگ تیں، ما شمے کرا، شما مارا ہچ نہ دا۔ اگاں شما مارا پس دئے، ما گڑا دمی جنیں۔ گڑا مننتیں، پاد کیتیں یک صحابی، ہمشی دم جنتیں۔ دم جنتیں بس سورۃ الفاتحہ وانی سرئی، گڑا اے مرد پاد کیتیں۔ اللہ شفائی دنتیں۔ خیال بکن من دوستاں، زیمہ وارتا۔ سورۃ الفاتحہ بس وانیتیں سرئی، اللہ سبحانہ و تعالی یہ شفا داں۔ گڑا ہمے چیزے پس بنتے، رمگ زیرنتے، صحابہ کرام کائیں نبی صلی اللہ علیہ وسلم جست کنا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمے صحابی واسطہ گوشی، ما ادراک انہا رقیہ۔ گوشتن تو چی زانتا کہ ایشی توکا شفا ہستیں سورۃ الفاتحہ توکا؟ گڑا منی دوستاں، سورۃ الفاتحہ یک شفائی۔ مردم بادی بوانیتے، وتی بیمار دم بجن، وتارا اگاں بیماری دمی، اگاں دردی چیزے ور بی، گڑا سورۃ الفاتحہ بوانیتے، وتارا دم بجن۔ او امام ابن القیم وتی کتاب توکا فرمائنی الجواب الکافی، گوشتے وہدے کہ من مکہ شتگاں، من بیمار بیتگاں، منا دردی چیزی گپتا، آنگو ڈاکٹر طبیب چشیں چیز نہ بیتا۔ چیا ہا امام ابن القیم ہنگی وقت نہ، بلکہ 700 سال پیسر ہبراں۔ گوشتن گڑا ما سورۃ الفاتحہ وانتا وتارا دم جتا، اللہ سبحانہ و تعالی من شفا داتا۔ و ہرچی کہ گوشتن بیمار بیتگاں، دردی چیزے گپتگاں، من گڑا گوشتگاں سورۃ الفاتحہ بوان وتارا دم بجنے، گڑا اللہ سبحانہ و تعالی آ شفا داتگاں۔ منی دوستاں، سورۃ الفاتحہ یک شفائی، آئی نام رقیہ، آئی نام شفا۔ بایدیں ما شہ بوانیں، وتی بیماراں دم بجنیں، آئی کہ سحریں، آئی کہ نظریں، آئی کہ بیماری ہستاں، اللہ سبحانہ و تعالی آئی شفا دنتے۔